شاعری سے نہ پیروٹ گی پائے اوخ پری نے کن ہمار ارمان اٹھی اوخ پری نے کن ہمار ارمان اٹھی خلق نہ شاہا کنے تاوان اٹھی اوخ پری نے کن ہمار ارمان اٹھی خلق نہ شاہا کنے تاوان اٹھی سانگ پاکستان اٹھی ہم نامتو سانگ پاکستان اٹھی ہم نامتو اس وقت نے تی سنو ایران اٹھی اوخ پری نیکن ہمار ہرمان اٹھی خلق نا شاغا کنے تاوان اٹھی سانگ پاکستان اٹھی ہم نامتو اس وقت نے تی سنو ایران اٹھی زائد براوی صاحب نا پیروٹی اسے پائے نما درد مندی ہرا گام مس نما درد مندی ہرا گام مس برامان اپدا وڑن جام مس نما درد مندی ہرا گام مس برامان اپدا وڑن جام مس بسک خام لوڑو ہرغنی کنف ننا پیٹ کچاری ٹی پدا مس پائے خلاصان ہستے جگر کنگونو کبینی پائے خلاصان ہستے جگر کنگونو نسی اللہ کنیان دغر کنگونو خلاصان ہستے جگر کنگونو نسی اللہ کنیان دغر کنگونو کنا بندگا کینو میں آبریر شہزاد غنی صاحب پائے خلاصان ہستے جگر کنگونو نسی اللہ کنیان دغر کنگونو کنا بندگا کے نمیا بریر چھڑ دا لگو بھی مٹر کنگنو نی جان مر کنا ہی جانان نام ریو نی جان مر کنا ہی جانان نام ریو ملکی اوکو کڑستڑ مہمان نام ریو سلطان صاحب نی جان مر کنا ہی جانان نام ریو ملکی اوکو کڑستڑ مہمان نام ریو داکا کدو نہ ذکرے ہنجم نہ پڈٹی داکا کدو نہ ذکرے ہنجم نہ پڈٹی ایکا پٹاٹ دالے قربان نہ مرے پائے دائی تے من نے وے بے شک ہی ہنجم دائی تے من نے وے بے شک ہی ہنجم محبت کن تو ہو جائی کرے نے دائی تے من نے وے بے شک ہی ہنجم محبت کن تو ہو جائی کرے نے غریب انگا کا نام ہے بو بٹھے کی پلے ٹسدا لنا رائی کرے پائے اینو دائی تکے وے صفا نے تون اینو دائی تکے وے صفا نے تون کنا دلدار خولم رنگ والا اینو دائی تکے وے صاف نے تو کنا دلدار خولم رنگ والا موالی نائی بسالو مرے وے کھنے معلوم بکارے بنگ والا پائے تنخواہ تینا نئے ٹاول کی خرچ کرے نوٹ تنخواہ تینا نئے ٹاول کی خرچ کرے نوٹ لکھا نوٹ پہ نہیں ہونا چڑھے سرچ کرے نوٹ تنخواہ تینا نئے ٹاول کی خرچ کرے نوٹ لکھا نوٹ پہ نہیں ہونا چڑھے سرچ کرے نوٹ غالی تے پوسکنا ہونا شاغات ہو رہا تھی تینا ہو رہا تھی بھیر دری پرچ کرے نوٹ شاعری نا کنڈا برے ہو پائی یار نی حیسوس کنے دا حال تھی یار نی حیسوس کنے دا حال تھی ایل موکو نا ہڑیں گا جال تھی یار نی حیسوس کنے دا حال تھی ایل موکو نا ہڑیں گا جال تھی کاسی دینی کیسنی شیطانیوں کاسی دینی کیسنی شیطانیم میں خٹی ہم نی خلے سے نالٹی یار نی حیسوس کنے دا حالٹی پائے بلنا تینا پتوں کے دو زبر ساجد صاحب پائے بلنا تینا پتوں کے دو زبر انت مٹوخ تسنے رومالٹی یار نی حیسوس کنے دا حالٹی پائے عادتینا چاوی یوغانیا ماجد دوستان عادتینا چاوی یوغانیا نی شکارے ہلے پیسا بالٹی یار نی حیسوس کنے دا حالٹی ایل موکو نا ہڑیں گا جالٹی پائے یار ہنجم خنک نا چانیں گے رہے یار ہنجم خنک نا چانیں گے رہے مولو کرتے نے بلے اڑتا لٹی یار نی حیسوس کنے دا حالٹی منتوار